ہر خاص و عام کو مطلع کیا جاتا ہے کہ منڈی مویشیاں بلدیہ میرپور چنگی نمبر 4، ہریام برج سے بن روڈ تھتھال نزد۔ نہیں تاں اتھا جناب نا اس لے صبح صبح نے ٹائم پر بڑا رش ہونا وا سی، تے اتھوں جناب نا منڈی شفٹ کر چھوڑی ہے، کیونکہ اتھا جناب جگہ الاٹ ہوئی گئی ہے نہیں۔ سرکاری منڈی مویشیاں بلدیہ میرپور میں تمام آنے والوں کو خوش آمدید۔ السلام علیکم جی، ٹھیک ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تے ویورز، تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جیڑا ولاگ ہے، او میں سٹارٹ کری رہیا۔ صبح صبح نا ٹائم ہے، تقریباً 8:30 بجے نا۔ تے گھر ہے وچوں، تے ہن جناب جاساں اج جیڑی مویشی منڈی ہے ساڑے میرپور نی، اتھے تے جناب اک بکرا چاہینا میں عقیقے واسطے۔ تے ہن جناب نکلساں گھروں، تے نال اس نی دوسری وجہ اے سی ولاگ سٹارٹ کرنے نی، ماڑی جیڑی یوٹیوب فیملی ہے اس کی نال رکھنے نی کہ جناب لاسٹ دیہاڑیاں چ ساڑی انتظامیہ اک نوٹیفکیشن جاری کیتا سی کہ جناب جیڑی مویشی منڈی ہے نا، اس کی اتھوں شفٹ کیتا جاسی۔ تساں کی پتہ نا کہ پہلے جیڑی مویشی منڈی جیڑی سنڈے آلے دیہاڑے لگنی ہے نا، نارمل روٹین وچ، او جتھوں رٹھوا ہریام برج سٹارٹ ہونا نویں چنگی، اتھے ہی روڈے اپر ہی جناب نا جیڑے بندے اچھنے سن، اتھوں بکرے کرے کنی کے تے اتھی کھلنے سن۔ لیکن اے سی کہ ہن جناب نا انہاں کی کوئی جیڑی ہے متبادل جگہ دتی گئی ہے بن آلی روڈے اپر۔ ٹھیک ہے، تے جلنے آں پہلے جناب، کیونکہ اتھوں کول ہے، پہلے اتھوں اساں اتھا جاساں، اتھوں تکی کے کہ واقعی شفٹ ہوئی گئی ہے منڈی یا اج وی سنڈے ہے تے اتھی منڈی لگی ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں نویں منڈی نی لوکیشن وی، ٹھیک ہے۔ تے اگر تساں کی اگر ضرورت پینی ہے تے تاکہ تساں آسانی نال اتھے پہنچی سکو، ٹھیک ہے۔ تے ولاگ جیڑا وا، تساں کمپلیٹ تکنا وا، بہت زبردست ولاگ ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ میرپور آزاد کشمیر مویشی منڈی۔ ہاں جی، تے جناب، اے پہنچی آیا جناب، اتھا تاں خالی ہے، اک گاں ہی کھلتی وی ہے، بچھڑا جا کھلتے آ، تے باقی جناب اتھا منڈی جیڑی ہے نا کونی، باقی جناب منڈی لگنا کہ جناب شفٹ ہوئی گئی ہے، اے پڑھنے آں۔ اچھا جی، ہر خاص و عام کو مطلع کیا جاتا ہے کہ منڈی مویشیاں بلدیہ میرپور چنگی نمبر 4، ہریام برج سے بن روڈ تھتھال نزد دربار پیر سید جمال شاہ منتقل ہو گئی ہے۔ ہر اتوار کو منڈی مویشیاں بن روڈ پر لگائی جائے گی۔ بالکل ویورز، او جیڑا نوٹیفکیشن سی نا، اس نے مطابق لگنا جناب ہن اتھا منڈی ہے، تکی سکنے اتھا۔ نہیں تاں اتھا جناب نا اس لے صبح صبح نے ٹائم پر بڑا رش ہونا وا سی، تے اتھوں جناب نا منڈی شفٹ کر چھوڑی ہے، کیونکہ اتھا جناب جگہ الاٹ ہوئی گئی ہے نہیں۔ تے تکنے پے او نویں چنگی، اے سامنے تساں نظر اچھنا ہوسی، جتھا مسجد نا مینار ہے، اس نے کول ہی جناب باہر سامنے چنگی آلے وی کھلتے ہیں، بورڈ لبھے نا ہوسی تساں کی۔ تے اے جیڑا نا اس لے تکی سکنے ہو کہ جگہ جیڑی ہے نا، اے خالی ہے۔ تے جلنے آں ہن اگے بن آلی روڈے پر، تے تکنے آں جناب، تے تساں کی لوکیشن وی اتھاں نی وی دساں کہ جیڑا نا پراپر ہن کیڑی جگہ جناب نا منڈی لگے کرسی جیڑی ہے نا ہر اتواریں۔ تے جلنے آں ہن اگے، تے تساں نال اتھاں ملاقات ہونی ہے جلی کے۔ جی ویورز، اساں پہنچی آئے ہاں جناب منڈی تے۔ اے جناب تکی سکنے ہو، سرکاری منڈی مویشیاں بلدیہ میرپور میں تمام آنے والوں کو خوش آمدید۔ ہر اتوار کو منڈی مویشیاں اس جگہ بن روڈ پر لگائی جائے گی۔ یعنی کہ اے جگہ جیڑی ہے نا، اے الاٹ کری چھوڑی ہے پراپر، جتھا تساں بکرا عید پر اچھنے سو نا، جے منڈی لگنی ہے، 2 سال، 3 سال تو تقریباً اتھا لگنی رہی ہے۔ اک چھترپڑی لگنی سی تے اک اتھا بن روڈ پر، اے دو بڑیاں منڈیاں سن۔ تے ہن جیڑا نا اے پراپر اے جگہ جیڑی ہے نا اے الاٹ کری چھوڑی ہے منڈی واسطے۔ تے ہن جیڑا او ہریام پلا پر کھلنے سن، اتھے ہن نہیں کھلن لگے، ٹھیک ہے۔ اے سامنے جناب تساں تکی سکنے ہو، اے پچھے بیک سائیڈ پر پودیاں نے جیڑا نا اتھا پیر سید جمال شاہ صاحب انہاں نا مزار ہے بن روڈ پر، تے اس نے نال جناب بالکل اے تھلے۔ تے اچھا جلنے آں تساں کی اگوں کولوں جائی کے ویو کرانے آں۔ اگر تساں نیکسٹ ٹائم منڈی اچھنا ہوئے تے اتوار آلے دیہاڑے جیڑا نا او جگہ اتھوں تبدیل ہوئی گئی ہے، تے منڈی جیڑی ہے نا ہن اتھا لگی کرسی، اے تکی سکنے ہو۔ اے جسلے ڈیم چڑھنا نا تے اس لے جناب نا اس پاسے اے پانی ہوئی جانا وا۔ اے اتھے نے لوکل بندیاں نا مال مویشی ہے، تکی سکنے ہو گاواں شاواں جیڑیاں نا اس ایریے چ کافی بندیاں رکھیاں۔ تے اے پار جیڑا نا اے پٹھاناں نے جھگیاں شگیاں بنیاں نے، تکی سکنے سروٹاں نیاں۔ تے سامنے تساں کی جیڑا آبادی نظر اچھنی او چندرال نا ایریا وے۔ اے تے تکی سکنے ہو، اے جناب منڈی لگی ہے۔ کیا منگنے اس نا؟ 45۔ 50 منگیا، 45۔ او بکرے نہیں۔ اے مہینے ڈیڑھ نے۔ اس نا کیا منگے؟ اس کیڑے نا؟ اس نا؟ بکرے نا؟ ہاں۔ بکرے نا 45۔ 45 ہزار۔ چنگی منڈی ختم ہو گئی ہے۔ تکیا جناب، اتھا تولی کے نہیں دینے، اتھا جیڑا نا اسے طرح تکے اپر ہی مارنے، بس سودا کرنے۔ جی تے ویورز، فائنلی جناب، اے بکرا گھندا جیڑا پہلے اچھنے پسند آیا سی نا، جس نی پرائس پچھی سی، اوہے بکرا اساں گھنی گھندا۔ تے ہن جناب، واپسی نا سفر شروع ہوئی جاسی۔ تے امید کرنا جناب ولاگ پسند آیا سی۔ اپنا خیال رکھیا، اللہ سوہنے نے حوالے۔